السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غوليزان. مرحبا بالجميع. اليوم إن شاء الله غادي نديرو دروس المقطع الأول بروجي 1 سيكونس 1 كاتريام اني موين، السنة الرابعة متوسط. ألوغ لو تيكست اللي عندكم، لي تيكست اللي غادي تقراوهم في السنة الرابعة متوسط هما لي تيكست ارغيومونتاتيف، النص الحجاجي. داكوغ دونك exprimer un point de vue, une opinion. التعبير عن وجهة نظر أو رأي. Très bien. في الفوكابولير أول درس ديروه les verbes d'opinion، هما أفعال الرأي. J'utilise les verbes d'opinion pour exprimer une opinion vis-à-vis d'une personne au sujet d'un fait par rapport à un objet ou une idée. Alors استعمل هاد أفعال الرأي لإبداء رأي حول موضوع، حول شخص أو حول حادثة أو موضوع ما. نستعمل هاد les verbes d'opinion. Alors, les verbes d'opinion font apparaître clairement l'opinion de l'auteur, son point de vue. هاد les verbes d'opinion أفعال الرأي من نلقاهم في النص نعرف بأن هذه وجهة نظر الكاتب أو رأيه، وجهة نظر أو رأي الكاتب. نزيدو نشوفوا هاد les verbes d'opinion نعطيكم أمثلة عليهم. عندنا je pense que, je crois que، أظن، j'estime que، je trouve que، أجد أن، je suppose، je ne doute que، j'apprécie que، j'affirme que، j'admets que، il me semble que. هادو كاع c'est des verbes d'opinion. أرى، أظن، ok. هادو c'est les verbes d'opinion، أفعال الرأي. نشوفوا les expressions، العبارات اللي تدل على الرأي. à mon avis، à mon avis هي حسب رأيي، d'après moi، selon moi، pour moi، personnellement، je suis persuadé ولا convaincu que، soit je suis persuadé que ولا je suis convaincu que. donc هادو تاني à mon avis يعني رأيي، حسب رأيي، شخصيا، أنا متأكد أنه. داكوغ هادو كامل des expressions، عبارات اللي يدلوا على رأي، على إبداء رأي ولا وجهة نظر الكاتب. كما هاد les verbes d'opinion يعني لازم نحفظوه. très bien. هذا هو الفوكابولير. الفوكابولير c'est les verbes d'opinion وخلاص. très bien. نروحوا la grammaire. في la grammaire عندكم la proposition subordonnée relative. هذه la proposition subordonnée relative معناتها الجملة الموصولة بالعربية. La proposition subordonnée relative complète généralement un nom ou un pronom. هي تكمل هاد le nom، هذا الاسم ولا البرونون اللي تكمله سموه l'antécédent. Elle apporte des précisions، تعطينا يعني معنى أكثر للاسم هذا اللي يكون في الجملة. Elle est introduite par un pronom relatif. هاد la proposition subordonnée relative باش نعرفوها بالpronom relatif اللي هو الاسم الموصول. عندنا qui، que، quoi، dont، où، lequel، auquel، duquel. بصح نتوما اللي يعطوهم لكم بزاف عندكم qui، que، dont et où، lequel. نعطو مثال على الجملة الموصولة والأجزاء تاعها. La mère embrasse le soleil qui se couche. La mère embrasse quoi? Le soleil. هذا le soleil qui الذي. donc qui هذه تعود على le soleil. donc le soleil هو antécédent، نعيطوا له antécédent، هو اللي غادي تتكلم عليه هاد la proposition subordonnée relative. ماله هاد le soleil qui se couche، الذي يغيب. donc le soleil هو l'antécédent. qui هذا c'est le pronom relatif الاسم الموصول. qui se couche هو la proposition subordonnée relative. نعاود l'antécédent c'est le soleil. qui وحده c'est un pronom relatif. qui se couche تبدا من qui. se couche c'est la proposition subordonnée relative. السؤال في الامتحان كيفاش يجي؟ يقول لك يعطيك une phrase كيما هذه، يقول لك souligne l'antécédent et entoure la proposition subordonnée relative. ولا entoure l'antécédent, entoure le pronom relatif et souligne
la proposition subordonnée relative يعني نخرج أجزاء الجملة الموصولة. Très bien. نروحوا la conjugaison. واش عندكم l'emploi du présent dans un texte argumentatif. نستعملوا البريزون في النص الحجاجي. البريزون احنا قريناه من السنه الرابعه الخامسه الاولى الثانيه الثالثه حتى الرابعه متوسطه. انا نعاودوا فيه يعني لازم تكونوا حافظينه. عندنا البروميي جروب لي فيرب دو بروميي جروب اللي يكملوا بالاو ار. لي تيرمينيزون تاعهم في البريزون هما او اس او ان اس او زد او ان تي. انا لازم نكون حافظ الضمائر بهذا الترتيب باش نعرف بلي جو tu il nous vous il avec s. par exemple jouer je joue نحذفوا الاو ار نخلو غير جذر الفعل نحذفوا هذا الاو ار وندير في مكانها هاد لي تيرمينيزون دو بريزون. je joue tu joues il joue nous jouons vous jouez il avec s joue. هنا les verbes du deuxième groupe is it i2s ons i2s ez i2s ent. les verbes du deuxième groupe يكملوا بالir comme finir je finis tu finis il finit nous finissons vous finissez il ou elle avec s finissent. donc نحذف الاي في مكان اي ندير هادو. الان عندنا لي فيرب دو ترويزيام جروب. كاين بزاف اللي يقول لك كيفاش ومن لي فيرب دو ترويزيام جروب تحفظهم. احفظ. عندنا SST ONS EZ ENT SSD ONS EZ ENT XXT ONS EZ ENT. par exemple partir sortir هادو نقلع TIR وندير SS ومن بعد نرجع التي. donc je pars tu pars il part nous partons vous partez il ou elle avec S part. عندنا درو ولا غ والكثره اللي يكملوا بدغ عندهم يجي SSD ONSEZENT. je prends tu prends il prend nous prenons vous prenez ils prennent. pouvoir ou la vouloir عندنا je peux XXT ONSEZENT je peux tu peux il peut nous pouvons vous pouvez ils peuvent. aller هذا le verbe aller يكمل بالER بصح هو c'est un verbe du troisième groupe لأنه c'est un verbe irrégulier في التصريف يبدل الجذر تاعو. donc je vais tu vas il va nous allons vous allez ils vont. هادو لازم أفعال تحفظ وكل مرة حكم 5 تاع الأفعال نكتبهم سيرتو تاع التروازيام جروب ونحفظهم. لاخاطش بروميي جروب دوزيام جروب نحفظ غير لي تيرمينيزون تاع التروازيام جروب كل مرة نكتب 5 ونحفظهم كي ينكتبوا وكي يتنطقوا وخلاص. بصح عندنا في لورتوغراف حاجة أخرى اللي لازم نفهموها اللي هي دي فيرب اللي يكملوا بالجي او ار كيما مونجي ناجي بارطاجي. واش تلاحظوا هنايا؟ تلاحظوا جي او ار يكملوا كاع بالجي او ار قبل الاو ار عندنا جي. دونك هنايا جو بارطاج tu partages il ou elle avec s partage. هذا c'est un verbe du premier groupe. بصح كي نولوا في النو هذا الجي غادي يتلاقى مع او ان اس. جي كي يتلاقى مع الاو يولي غون. لازم نزيد قبله او j'ajoute او avant ons باش يتنطق partageons. donc كاع في النو هاد لي فيرب du premier groupe اللي يكملوا بالجي او ار كي نولي في النو ندير او ان اس ما نديرش او ان اس مباشره. vous partagez il partage. عندنا لي فيرب اللي يكملوا بالسي او ار كيما lancer effacer ramasser. نكتب نورمال لي تيرمينيزون تاعي كي نولي في النو السي مع الاو تنطق كون دونك تولي لا كون. وحنا عندنا لونسي ان هني ناسيه ان هنا لونكون دونك لازم ندير سي سي دي. كي ندير سي سي دي تنطق سي دونك نو لونسون. الوغ اللي يكملوا بالسي او ار نكتبهم عادي غير مع نو اللي ندير سي سي دي. هنا الجي مع نو نزيد له الاو او ان اس وهنا السي ندير سي سي دي مع نو باش يتنطق نو لونسون. les verbes en YER كيما essuyer appuyer. عندنا هذا الإي يتحول للإي مع جو tu il ومع il avec s ما يبقاش الإي يتحول إي. جي سوي دونك هنا الإي رجعته إي إي او اس إي او. نرجع الإي مع نو et vous. donc les verbes en YER le Y devient I مع je tu il et il avec s.
نروح les verbes اللي يكملوا بال ELER كيما appeler s'appeler يعطوني يدو 2 L مع je tu il et il avec S هو فيه L واحد هاد ال L يولي زوج مع je j'appelle 2 LE tu appelles 2 LES il appelle 2 LE il avec S appelle 2 LENT مع nouveau يبقى L واحد donc ELER ندوبلي ال L مع je tu il avec S هادو كامل نحفظوهم نزيد les verbes اللي يدوبلوا ال L كاع اللي يكملوا بال LER sauf peler geler modeler marteler et ciseler هادو لا يخلوا L واحد ما يدوش زوج تاع ال L مع je tu il ou elle ou il avec S بصح يدو un accent grave sur le E كيما par exemple modeler je modèle هنايا في ال E هذا اللي قبل ال L يدو هاد l'accent grave je modèle tu modèles il modèle il avec S modèle donc هنايا هادي l'accent ما تنساوهاش غير في هاد les verbes peler geler modeler marteler et ciseler les verbes en ETER كيما jeter تاني يولي عنده زوج تاع التي مع je tu il ou il avec S je jette tu jettes il jette il avec S jette تي واحد مع nous et vous نعاود اللي يكملوا بالتي او ار كيما jeter il double le T يولي عنده زوج تاع التي مع je و tu و il و il avec S sauf acheter هذا ما يديش زوج تاع التي يدي لاكسون غراف في الاو اللي قبل التي j'achète وندير هاد لاكسون غراف tu achètes il achète il avec S achète nouveau ما نهضروش عليهم خاطش يبقاو عادي c'est bon donc les verbes en ETER double le T avec je tu il avec S sauf le verbe acheter يدي accent يدي un seul T واحد et l'accent grave في ال E اللي قبل ال T très bien donc voilà nous avons terminé la vidéo هادو دوك نحط لهم في الصفحه تاعي نحط لكم هاد الصور ما عنديش في البي دي اف نحط لكم هاد الصور تاع الدروس في صفحه دروس الفرنسيه مع يقين وان شاء الله الى عجبتكم الفيديو ما تنساوش لايكي بارطاجي ابوني دونك هذا بروجي ان سيكونس 1 وان شاء الله نزيدو سيكونس 2 ونزيدو مواضيع واختبارات ووضعيات ادماجيه تبقاو على خير نشوفكم تري بيانتو فيديو جديده